اللهم كن وليك الحجة من الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعنا حتى تسكنه أرضك دوما وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا الله خدمت بتول دا صدقہ مجلس ادا قبول فرما اس مجلس دا بانی سید درگام عباس شاہ صاحب قبلہ مولا نے دسا یہ جمیلہ قبول فرما الہی آمین پاکستان بھر دا بڑا جلسہ بالکل بالکل بڑی عظیم محنت دن رات کل خدا جانے کڈن جا کے ختم ہو سی کوئی لمبے ٹائم پڑھن دا جلسہ اے میں کو نہیں نظر دا جائز ٹائم آج میں علی دا بطول نال نکاح دا جملہ پڑھدا جو کہہ پایا شاباش بھائی شاباش بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا درگام عباس مولا تیری زندگی دراز رکھے میرے بھرا دا پوتر والنجم اذا ہوا علامہ صاحب کراچی تو تشریف لایا ہے اللہ دے والنجم اذا ہوا مینو قسم اس تارے دی جل لہدا پیا شاباش مجھے ٹوٹتے ستارے کی قسم جے بانچ ہاتھ نہ مار بس سن میں نے قسم میں پتر ہوں دے 15 سال دا جوان جنگ پاکستان دا مجمع دھی اسلام وچ 10 سال دی پوری تھی وے گھر بلا ڈنگر نہ چروا بازار سودا گنن نہ بھیج پردہ واجب تھی گئے سن بلوت چا گئی تری نفیس ترین جن سے گھر رکھ حفاظت کر ورنہ اللہ دے پچھتا سے جلے 10 سال دی عمر چ عصمت کبریٰ دا قدم آیا صدیقہ عالمیہ مرکز تطہیر پنجے دی بزم دی شناخت مستور مشتاق حسین زبان جلدی دل دکھ دے لیکن کیویں پڑھا بڑے بڑے ملک تجار
بڑے بڑے جاگیردار ہے سید مالک عبد الرحمن ابن عوف جواہرات دا تاجر جواہرات گن کے نقل کفر کفر نہ باشد نبی خاتم دے قدمہ چا سٹے اے حق مہر لائے نقل کفر کفر نہ باشد میری غیرت دے خلاف ہے میری عظمت دے خلاف ہے میری جذبات دے خلاف ہے کڑا ہی نہ کہیں تے او تو بات ہی پہاڑ جڑا مجمع مرنا گھتے کڑا ہے تیڈا آواز کون سن دے حد کے سید جاؤ میں بنیادہ کھڑا اپنے مضمون دا قائم کردا تو کیا کھڑا توجہ اے ڈھیر جواہرات دا سٹوس میرے حق کے رشتے دا فیصلہ کار کڑے نہ کہیں تے اس سے ہومن والے پیغمبر رحمت دی فلک جبین تے جلال دے پسینے دے قطرے ستارہ زہرا دی غمادی کرن دے رسول خاتم شاہت الوجود فکرا ڈھولی سٹے لال ادن بن گئے فرمیندن ایک موتی دی قیمت کار آدھے ملک عرب کرا بے انصافی پر میں عصمت دی ملکہ ٹکیاں دے عوض نہیں ویندی میں محمد جیسا بطول دا باپا میں ولی بطولا ڈائریکٹ براہ راست دا رشتہ میں طے نہیں کر سکدا جڈن آرڈر دے سی میں اعلان کرے سا میں امید نہیں چورا سنو میں دارائن قربان کرا سارا دن نبی بے چین ساری رات پریشان زبان تے شکوا خدا بندہ عرب دے جپسی سارا نبرد اٹھان دے آجڑی حیال بیڑا بکرا چرامن والے آجڑی کرائے ارض دی غیر مہذب مخلوق اے دھیاں زندہ در گور کرن والے جولا انگ میں نعمت دین متین توں فیض یاب کیتے کل اے اپنی دھید سر تے چھپرا نہیں دے سکدے آج علی دی ذرب دا صدقہ کھا کے غنی بن گئے نا چامن دائی حسل آئے آج میرے کولو رشتے منگن آئے جبریل نازل ہویا تو جمال ہی جمال جلال اور تو جمال ہی جمال ہے تو حسن ہی حسن ہے تو رحم
رحمت ہی رحمت ہیں میرا حبیب اپنے مزاج کو اعتدال تے گرنا میں قادر رہاں عاجز نہیں غنی ہاں محتاج نہیں اگر میں پیدا کیتی ہے میں اس مد دا انتظام کرانی جاندا مالک کیا لاگن جرابا مالک کیا انتظام ہے فرمین نے بڑے مخلص دلا عرب چ بلا دے شرق و غرب چ بھیج جڑے عرب دے ہزاراں دے خاندان تے بوئے تے منا دیا کر کے آمن یکم ذل حج دی راک ایک آیت کبرا ایک منور دلیل ایک روشن ستارہ اک دے بطول دا کمی بن کے زمین تے لاسی جد گھر لہ پیا میں اللہ دا آڈر حق دار بطول میں واللہ خوش آمد نہیں کر سکتا نہ میرے کو لوڑ ملک پاکستان دا عظیم ترین اجتماع منن ایمان بے شک اور پاکستان دا لا زبال جلسہ مجلس حسین تو اگر انج جڑا بیٹھے تو سا کوئی جنون تھی گئے علی دی شادی پڑھن دا جڑا علی دی شادی تے نعرہ نہ مارے میں قرآن تے لکھ دینا ہوں دی ماں بد کردار زندہ باد جناب عرب وچ منادیاں پھر گیا زلزلہ آ گیا لوگ جا گڈی نائی کسائی دے وین اے چانا سی ستارہ لاسی عمرہ محل سجائے نوابا نے کسرائے فلک بوستی ڈیکوریشن کی تھی اطلس و دیواد رنگین کالینا آویزا سیموری تو شک دے فر لوبان احمر شمدان کافوری اینج مدینہ سجی آج 80 سالہ بڑھی بھی کجل پا کھڑ گیا اپنی ٹیم پہ دین دیئے انا اینج مدینہ سجیا جو 80 سالہ مڈی بھی کجل پا کھڑوتی یکم زلاج دا چان چڑیا 42,000 مدینہ دشار دیا بادی خردو کلا پیرو جوان بچے بڑھے مومن منافق گندم نما جاؤ فروش زینت کر کے چھتت آگئے 12 بجے رات تک آسمان تو چیڑی نہ پڑکی 1:15 بجے رات دے ممبر بے نیازی تے مالک کون مکان ایک باتا جیل آڈر نشر کیتا بلا خون دے دور رک گئے 5 گھنٹے کھڑے رہے کیوں کھڑا ہے اللہ ہر شے بھول وجن تا کھڑنا یاد رہے او 4 جو بڑے نے ایک دی شادی میں پڑھدا 3 دی تو جا سوڑا
ਕਢੀਆਂ ਇੱਕ ਕੀਤੇ ਤਾਰਾ ਵੀ ਅਲਾ ਦੇ ਤਰੀ ਕੀਤੇ ਨਾਈ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜੋ ਗੱਡੀ ਛਾਡੇ ਵੇ ਹਰ ਜਾਤੇ ਬੀਟ ਕਰਨ ਦੇ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦੀ ਤਕਦੀਰ ਦੇ ਵਾਰਿਸ ਕੋ ਕੌਣ ਰੋਕੇ ਅੱਲਾਹ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਚੰਨ ਸੂਰਜ ਸਤਾਰੇ ਦੁਲਹਨ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖਾਨਾ ਜ਼ਾਦ ਦੁਲਾ ਮੇਰੇ ਘਰ ਆਏ ਮੈਂ ਬੇਮਿਸਾਲ ਨਾ ਕਿਸੇ ਦੇ ਗਮ ਸ਼ਰੀਕ ਨਾ ਖੁਸ਼ੀ ਚ ਭਾਈਵਾਲ ਕਰੋੜਾਂ ਮਰ ਜਾ ਮੈਨ ਬੜੀ ਹਜ ਨੀ ਤਰਦੀ ਸੱਤਰ ਸਾਲ ਬੁੱਢੇ ਦੇ ਘਰ ਪੁੱਤਰ ਜੰਮੇ ਮੈਂ ਖੁਸ਼ ਨੀ ਥੀਂਦਾ ਲੇਕਿਨ ਅੱਜ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਮੈਂ ਜ਼ਾਤ ਵਾਜਿਬੁਲ ਵਜੂਦ ਤੇ ਵਾਜਿਬ ਮੈਂ ਡੇਦਾ ਖੜਾ ਪਿੱਟ ਪਿੱਟ ਗਏ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਵੀਰਾ ਜੰਗ ਦੀ ਬੜੀ ਤਾਰੀਫ ਕੀਤੀ ਏ ਲਾਹੌਰ ਕੋ ਬੜਾ ਚਾਹੇ ਅਸਾਂ ਨਿਕਤੇ ਲਾਹੌਰ ਚੋ ਆਇਆ ਅਸਾਂ ਲਾਹੌਰ ਲਤਾੜੀ ਕਰਿਆ ਅਸਾਂ ਲਾਹੌਰ ਕੋ ਉੱਥ ਪਹੁੰਚਾਏ ਜਿੱਥਾ ਲਾਦਾਰੀ ਦਾ ਹੱਕ ਲੇਕਿਨ ਇਹਦਾ ਹੂੰ ਦਾਰੀ ਗਈਏ ਛਿਆਨਵੇਂ ਸਾਲ ਤਥਾ 90 ਸਾਲ ਜ਼ਾਕਰ ਲਾਹੌਰ ਗਏ ਪਹਿਲੇ ਤਾਂ ਇਡਾ ਹੀ ਆਈ ਇੱਥਾਂ 600 ਸਾਲ ਦੀ ਅਦਾਦਾਰੀ ਏ ਉਸਤਾਦ ਮਜਮਾ ਬੇਸ਼ੱਕ ਏ ਜ਼ਾਕਰ ਗਰ ਲੋਗਨ ਬੇਸ਼ੱਕ ਕਰ ਬਣਾਵਣ ਵਾਲੀ ਧਰਤੀ ਸਿੱਝ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਮਾਲਿਕ ਮੈਂ ਨਈਆ ਰੇ ਆਦਮਾ ਮੈਂ ਆਫਤਾਬ ਆਲਮ ਤਾਬਾ ਮੇਰੀ ਤਪਿਸ਼ ਨਾਲ ਜ਼ਮੀਨ ਪਾਕ ਹੁੰਦੀ ਮੈਂ ਫਸਲਾਤ ਪਕੇ ਨਾ ਫਰੂਟਾਂ ਚ ਮਿਠਾਸ ਰੱਖਦਾ ਜਲਾਲ ਇਹ ਸ਼ੇਰ ਦੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਮੈਡ ਨਾਲ ਅੱਖ ਮਿਲਾਵੇ ਮੈਡਾ ਬੈਰਾ ਉਹਦੀ ਅੱਖ ਜਲਾ ਦੇ ਮੈਂ ਸਯਾਰਾ ਆਦਮਾ ਵੱਡੇ ਘਰ ਦੀ ਤਕਰੀਬ ਮੈਡਾ ਹੱਕ ਵੰਜਣ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਸਿੱਧ ਗਾਲ ਤੇਰੀ ਠੀਕ ਏ ਲੇਕਿਨ ਨਾਜ਼ਨੀਨ ਮਹਿਫਿਲੇ ਅੰਬੀਆ ਮਹਿਮਾਨਨ ਯਾਨੀ ਰਹਿਮਤ ਬਰਾ ਮਸਤੂਰਾ ਖੁਦੀਯਤੁਲ ਕੁਬਰਾ ਤੱਕ ਆਇਆ ਹੋਏ ਤਵੱਜੋ ਤੈ ਜੈ ਗਰ ਮਿਜ਼ਾਜ ਕੋ ਭੇਜ ਕੇ ਮੈਂ ਯੇ ਨਹੀਂ ਨਜ਼ਮ ਦੀ ਬਜ਼ਮ ਕੋ ਬੇਚੈਨ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਸਿੱਝੀ ਸੋਦਾ ਹਟ ਗਿਆ ਚੰਨ ਵੱਧਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਖੂਬਸੂਰਤ ਦੁਨੀਆ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਸਾਲਾ ਦੇਂਦੀ ਏ ਮੈਂ ਰਾਤ ਦੀ ਤਨਹਾਈ ਦੇ ਮੁਸਾਫਿਰ ਦਾ ਮੂਨਸ ਸਲੀਮ ਉਤਬਾ ਹਲੀਮ ਉਲ ਮਿਜ਼ਾਜ ਮੈਡਾ ਹੱਕ ਪਾਏ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਚੰਨ ਮਜਬੂਰੀ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਦਾਗ ਨ ਉਹ ਜੋੜਾ ਬੇਦਾਗ ਰੱਖਣਾ ਮੈਂ ਕੋ ਜਨੂਨ ਆਇਆ ਖੜੇ
جو جلسہ ہی ہو جے دے تے جڑا بانی اے او ساڈا ہے سبحان اللہ سبحان اللہ تاکوں دے نال پیار بسم اللہ ما شاء اللہ اللہ دی قسم بسم اللہ مجمع میں توں جناب اعلی چائی کھڑے دید رکھا ہے جناب تیرے چہرے تے داغ نہ جوڑا بے داغ اجرام فلکی ختم ہو گئے ایسر نہاری زن دے اک بچ کتب شمالی دے سر تے تم تما دی روشنی زردی مال چہرہ شرافت دا پیکر نیاز مندی دا ممبا برج دا دھنی مقدر دا راز طبیعت دا ساز زہرا ستارا تخیلات دی دنیا کسر امید و بیم کھڑا تیار کر دے شاباش شاباش ذرا بلند ہو آؤ اللہ دی آواز ہے زہرا جی مالک تیرا دل کر دے تاد سعادت بزور بازو نیس تان بخشد خدا بخشندہ زبردستی ملن والی سعادت نہیں جے تڑی تو رحم نہ کرے ایدی نیاز مندی بے نیاز کو پسند آئی پر مینن او زہرا تو زہرا ٹر ہمت دا دھنی جا کیا بات ہے تھکتا نہیں گیا اے لائٹ والا ہی ہے تڑے نعرے مارن دا صدقے میں دار نہ ٹر ونیا لیکن مجمع اے ادھے میلی آکھے نعرہ اے حیدری ہن مارو یا علی شادی تے تڑی ویل ہے یا علی انعام ہے جنت میں کو قرآن دی قسم ہے جیندا علی امام نہیں گل گیا رل گیا مر گیا ککھ نہ ریا ہر چیز دی مقبولیت دا مدار ولائے علی ہے شاباش بس آ گیا تارے تیاری کیتی ہے توکل تو اللہ دا اباما رضا ہے خدا دا جبا عظمت کردگار دا پاجاما کلغی تاج امامت متھے تے چڑھائی ہوئی چار حجاب سبا تبدیل کیتے ایک بجے رات دے آخری آسمان دے دریچے کو کھولا سکلائن تے دین دوڑائی توجہ ہے مکہ و مینا ڈٹھا زمزم و صفا ڈٹھا مقام کبریا ڈٹھا پستی و بلندی ڈٹھی ہر دی شعور دی ہستی کو واقیم الوزنا بالقسط ولا تکسر المیزان دے ترازو وچ تلیندا ہویا پونے چار بجے رات دے افق مدینہ اک دے علی و بطول دا کمی آ ظاہر تھیا چار دفعہ تارے مدینہ دا طواف کیتے اور قرآن پڑھے قرآن پڑھے مولانا ہو الذی خلق من الماء بشرا فجعله نسبا وسحرا فکان ربک قدیرا ساڑھے چار بجے رات دے علی دے بوئے تے آئے سلمان ابو ذر مقداد عمار بلال حذیفہ یمانی بجدوے علی دے حجر چاہے نہ بتی نہ دیوا نہ قالین نہ صوفے نہ فرنیچر
نہ لوازمات جبین کو سجدہ بے نیاز جھکا کے سبوہن کو دو سن ربنا و رب الملائکت و رودی تسبیت مشغول سلمان پیر چمکیا دے تھوڑی عبادت کی تی اللہ دی لکھ لکھ تدی اللہ اکبر دی تکبیر دی ضرب سن کے میں سم ہوئے نام رب جانے تو بعد اچ کتنا پڑدا میں کمی در تے آیا کھڑے تو تسبیح تے دورے مسکرا کے علی آدے میں عام دولہ نہیں عام اللہ دے گھر انتظام آپ کرا جن یاد چ میں عام دے انتظام چھوڑے قسم بڑی مجلس وزال دیو آخری انام بطول دا یہ لے آن دا بھی آبی بھی چوتری دفعہ اللہ اکبر پڑھ یہ لے لے گئے تیتری دفعہ الحمدللہ یہ لے وال والے نگاہ عصمت نال دیکھ کے تیتری دفعہ سبحان اللہ سین دے فکرے تڑی نماز دی تسبیح بن گئے جڑا ایک دفعہ بطول دی تسبیح پڑھے 12,000 رکعت نماز کنے زہرا دی ایک تسبیح دی عزت زیادہ ہے قسمت زینب دی بعد پنج لفظ آدھان جملے نا جیندی مادی شادی تے تارا کمی لتھے چار دبا بدماش دے پوتر پچھے ہی بڑھڑی دے پچھو زینب کھڑی ہے بڑھ جا قرآن چاہوا میں اس تے رکھ دا ہوں دو تے ہاتھ رکھ کے میں گال پڑھ کر دا توجہ رکھی میں کو حسین دی عزت دی قصہ میں تم میڈو توجہ رکھی میں دھیاں دے پردے قربان کر دے ماں جے لئے کتے دے پترا کے نا زینب ہی آ کھڑی ہے پیچھے دھیلی دی بات دی سانگ بنج پکڑی ہے آج میں کو پتہ لگے جو تکو کیوں منع کی تر پیچھے غادی دا سر سانگ تو اٹھے آباد ہے بلنا چاہے ہو میں عباسا شہیدہ آج ہی جیندہ اگر میں مسائب پڑھن لگ بنیا تو گال ہو رو سی آہ مجلس سڑی تھی گئی ہے پیر صاحب مجلس سڑی ہو گئی ہے مرشد اگر میں کوئی مضمون گھنا کے وقت آجا میں ڈھیر گھن گیا ہے خلاف سادہ نیاز ہے اسانوں میں کھوا کھنڈے ہو سارا زلہ جھنگت سارا پاکستان ایک فکرہ میں کھوا کھنڈے ہو میں کیڑی کیڑی گال سائن دی ترے سامنے پڑھا میں کیڑی کیڑی گال بی بی زینب دی پڑھا میں دھیاں دے پردے زینب دی جتی تو جلا چھوڑا جے لکھے میں کبھا لگیے سجاد رہ گیا اندر کوئی بیٹھے مر بنیا نالا چار دفعہ اور گھدیے سندر بنیا سیکھ زیادہ حافظہ دیئی نبان جے لکھے پنجمی دبا گئیے زانو ٹیکس ایک بیمار غشت بھی آہاں جن لے سجاد کو مونڈ نال جا کے حالا کے بہر آئیے پیشیا دیے حسین میری چادر تر لڑ گئیے میں تیرا پتر بچائیا دیا
جلے پتہ لگے کمینے دے پتر تو سجاد بچ گئی بلکہ تازیہ نہ مارے سجاد ڈھائے پائے او سیادہ پیچھے بی بی آدھیے ایکو نہ مار میں کو مار توجہ رکھی جلے آکے میں کو مار پیچھے مہاری اٹھے آدھے بیمار نہ سمجھیں دے سر تے بطول نیچہ دارے مرحبا سامنے محترم خطیب علی یاسین سرمایہ ملت جعفریہ عالم باعمل فخر العلماء شمس العلماء نفیس الخطباء علماء دی دنیا دا بہت بڑا نام عزت ماں واجب الاحترام سرکار علامہ سید شہن